السلام عليكم ورحمة الله وبركاته. الدرس الثاني في الفصل وما يتعلق به. The second lesson is about the classroom and its related things. دوسرا سبق کلاس اور اس سے متعلقہ چیزوں کے بارے میں. ساعة clock گھڑی. باب door دروازہ. مجلة magazine. رسالہ. قلم pen قلم. بساط carpet قالین. دفتر الحضور attendance register حاضری رجسٹر. ملف فائل. قلم الرصاص پنسل. اقلام تلوین کلر پنسل رنگ والے قلم. شریط لاصق ٹیپ. برایت مبرات شارپنر. مروحت فین پنکھا. مصباح بلب. مکنست بروم جھاڑو. مسطرۃ سکیل پیمانہ. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. لا تنسوا like, subscribe و ارسال. Don't forget to subscribe, like and share.